أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئۇسۇل پىقھىدىن، ئىلمى ئۇسۇل پىقھىدىن كىتابىمىزنىڭ ئۆزىدىن، يەنە بۇ يەردە قۇرئاننىڭكى ئىئجازنىڭ ۋەجھىلىرى. مۇشۇ ئۆزىدە توختاپ قالغانتۇق. كېلىپ توختاپ قالغان ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. وجوه إعجاز القرآن. قۇرئانى كەرىمنىڭ مۆجىزىلىرىنىڭ ۋەجھىلىرى. قۇرئانى كەرىمنىڭ ئىئجازى ئۈچۈن، دېمەك، بىر قانچە ۋەجھى بار دېمەكچىدە. ولكن لماذا عجزوا؟ وما وجوه الإعجاز؟ لېكىن نېمە جەھەتتىن ئاجىز كەلدى ئۇلار؟ نېمىشقا ئاجىز كەلدى؟ ئاشۇ قۇرئانى كەرىمنىڭ ھەرپى، ئاشۇلارنىڭ ئۆزىنىڭكى كۈندىلىك ھاياتىدا قوللىنىپ تۇرۇۋاتقان ھەرپنىڭ ئۆزى شۇ تۇرسا، كەلىمە قۇراشتۇرۇلغان شۇ ئاشۇلار ئىشلەتكەن كەلىمىنىڭ ئۆزى شۇ تۇرسا، ئۇلار پاساھەت ۋە بالاغەتنىڭكى پادىشاھ، رەھبەرلىرى تۇرسا، ئۇستازلىرى تۇرسا، نېمە دەپ بۇلار بۇ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشى ئەمەس، بىر سۈرە ئەمەس، بىر ئايەتنىڭمۇ ئوخشىشىنى كەلتۈرۈشتىن ئاجىز كەلدى؟ نېمە ئۈچۈن؟ وما وجوه الإعجاز. ھەم بۇ ئىئجازنىڭ ۋەجھىلىرى نېمە؟ دېگەندە، اتفقت كلمة العلماء على أن القرآن لم يعجز الناس عن أن يأتوا بمثله من ناحية واحدة معينة، وإنما أعجزهم من نواح متعددة، لفظية ومعنوية وروحية، تساندت وتجمعت، فأعجزت الناس أن يعارضوه، واتفقت كلمتهم أيضا على أن العقول لم تصل حتى الآن إلى إدراك نواحي الإعجاز كلها وحصرها في وجوه معدودات، وأنه كلما زاد التدبر في آيات القرآن وكشف البحث العلمي عن أسرار الكون وسننه، وأظهر كر السنين عجائب الكائنات الحية وغير الحية، تجلت نواح من نواحي إعجازه، وقام البرهان على أنه من عند الله. ئۆلىمالارنىڭ سۆزى، ھەقىقەتەن قۇرئانى كەرىم ئىنسانلارنى ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈشتىن مۇئەييەن بىر تەرەپكىلا، مۇئەييەن بىر تەرەپتىنلا ئاجىز كەلتۈرمىدى، ئاجىز قىلمىدى. قۇرئانى كەرىم، ئۆلىمالار بۇنىڭغا بىردەك ئىتتىپاق كەلدى، بىرلىك كەلدى. ئۆلىمالارنىڭ سۆزى ئىتتىپاق كەلدى. ئۆلىمالارنىڭ سۆزى نېمىگە دېسە، قۇرئانى كەرىم ئىنسانلارنى ئاجىز كەلتۈرمىدى. نېمىگە؟ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈشتىن مۇئەييەن بىر بالاغىي تەرەپلا ياكى تەشرىئىي تەرەپلا بىر تەرەپنى كەلتۈرۈشتىن ئەمەس. بۇندىن ئاجىز كەلمىدى، بۇنىڭدىن ئاجىز قىلمىدى ئىنسانلارنى. بۇنىڭ ھەممىسى بىلەن ئىتتىپاق دەيدۇ. ۋە چوقۇم ئىئجاز، ئاجىز كەلتۈردى قۇرئانى كەرىم، ئۇ ئىنسانلارنىچۇ پۈتۈن تەرەپلەردىن، لەپزىي تەرەپلەردىن ھەم كەلتۈرەلمەيدىغان، مەنا تەرەپتىن ھەم كەلتۈرەلمەيدىغان، تەشرىئىي تەرەپتىن ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن نۇرغۇن، نۇرغۇن جەھەتلەردە، قۇرئانى كەرىم كۆپ مۇنداق بىر ئۇقۇملارنى ئۆز ئىچىگە ئالغان بىر كىتاب. دېمەك، بۇنىڭ پەقەتلىكىنلا يا بىر لەپزىي تەرەپلىكىنلا ئاجىز كەلتۈرۈپ، باشقا جەھەتلەردىن كەلتۈرۈش ئىمكانىيىتى بار دەپ قالمىدى. ئۆلىمالار ھەممىسى بىللە ئىتتىپاقكى، بۇ ئومۇمىي جەھەتتىن ئاجىز كەلتۈردى قۇرئانى كەرىم. ھەرگىز ئۇ بىر تەرەپلەرنى، مۇئەييەن بىر تەرەپلەرنىڭ ئۆزىنىلا كەلتۈرۈشتىن ئاجىز كەلتۈرگىنى مۇنداق ئىش يوق. ئۇنداق ئاجىز كەلتۈرمىدى، بەلكىم ئاجىز كەلتۈردى قۇرئانى كەرىم. ئۇلارنىڭ ئاغزىنى ئەتتى، ئۇلارنى مات قىلدى قۇرئانى كەرىم ئۇ ئىنسانلارنىچۇ ئومۇمىي بىر قانچە تەرەپلەردىن، لەپزىي جەھەتلەردىن ھەم سەللەمنا دەپ ئۇ يەردە سۈكۈت مەيدانىنى قولغا ئالدى ۋە ئالىدۇ تا ئىلا يەۋمىل قىيامەگە قەدەر. مەنىۋى تەرەپتىن ھەم شۇنداق، مەسىلەن، تەشرىئىي تەرىپى ۋە ئىنسانلارنىڭكى ئەخلاقىي، روھىي دۇنياسىنى پاكلاش، ئۇنى دېزىنفېكسىيە قىلىش ۋە باشقا تەرەپلەر، مەسىلەن. بۇلا ئەمەس، نۇرغۇن جەھەتلەر تەرىپىدىن ئىنسانلارنى ئاجىز قىلدى بۇ قۇرئانى كەرىم. تساندت وتجمعت. بۇ تەرەپ بىر-بىرسى بىلەنچۇ يار يۆلەكتى، ياردەملەشتى. يۆلەندى. قايسى لەپزىي، مەنىۋى، روھىي، تەشرىئىي تەرەپتىكى بۇ ئىجازلارنىڭ ھەممىسى بىر-بىرسىگىچۇ يار يۆلەكتە بولدى. ۋە ھەممىسى بىر توپلاندى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى دېگەندە، ئاجىز قىلدى. مۇشۇ تەرەپلەر ئىنسانلارنى ئاش تەرەپلەرنىڭ، ئاش قۇرئانى كەرىمنىڭ ئوقۇشىنىچۇ، قۇرئانى كەرىمگە تاقابىل تۇرۇشتىن ئىنسانلارنى ئاجىز كەلتۈرۈپ قالدى. لەپزىي جەھەتتىن كەلتۈرەلىسىمۇ، مەنىي جەھەتتىن كەلتۈرەلمىدى. مەنىي جەھەتتىن كەلتۈرەلىسىمۇ، روھىي جەھەتتىن. ۋە ئۇ جەھەتتىن كەلتۈرەلىسىمۇ، باشقا جەھەتلەردىن، تارىخىي جەھەتلەردىن، مەسىلەن، دېگەندەك، ئېتىقادىي جەھەتلەردىن ۋە نۇرغۇن جەھەتلەردىچۇ، بۇ ھەممىسى بىر يەرگە كېلىپ، بىر-بىرسىگە يۆلەنچۈك بولۇپ، بۇ تەرەپلەر. شۇنىڭ بىلەن ئىنسانلارنى قۇرئانى كەرىمنىڭ ئوقۇشىنى، قۇرئانى كەرىمگە ياكى تاقابىل تۇرۇشتىنچۇ ئىنسانلارنى ئاجىز قىلدى دەيدۇ. ۋە ئۇ ئىنسانلارنىڭ كەلىمىسى بىردەك بولدى ھەم. نېمىگە؟ شۇنىڭ بىردەك بولدىكى، ئەقىل تېخى ھازىرغىچە بۇ ئىجازنىڭ ھەممە تەرەپلىرىنى بىلىپ بولۇشقا تېخى ئەقىل پىشىپ يەتمەپتۇ. ئەقىل تېخى ھازىرغا قەدەر بۇ يەرگە كەلمەپتۇ، بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىجازنىڭ ھەممىسىنى. ۋە ئۇ ئىجازنىڭ ھەممىنىچۇ نېمىدە؟ ساناقلىق ۋەجىلەرنىڭ ئۆزىدە مانچە ئىكەن، يا 10 ئىكەن، يا 20 ئىكەن، يا 10دىن ئازراق ئىكەن، مۇئەييەن بىر نېمىچۇ، مەدۇد، سانالغان، مۇئەييەن بىر سان-ساناق ئۈستىدە بىر ۋەجىنىڭ ئۆزىدە بۇ قۇرئانى كەرىمنىڭكى بۇ ئىجازنىڭ ۋەجھىلىرىنى، تەرەپلىرىنىچۇ ھەسر قىلىپ قورشاشقا ھەم ئىنسانلارنىڭ تېخى ئەقلى ئۇنىڭغا يەتمىدى ۋە يېتەلمەيدۇ. ۋە شۇنىڭغا ھەم يەتمىگەنلىكىگە ئۇ ئىنسانلارنىڭ پىكىر بىرلىكى بىر يەرگە كەلدى. ھەممىسىنىڭ گېپى بىر يەردىن چىقتى، بىر بولدى. وأنه كلما زاد التدبر في آيات القرآن وكشف البحث العلمي عن أسرار كونه وسننه وأظهر كر السنين عجائب الكائنات الحية وغير الحية تجلت نواح من نواحي إعجازه. وأنه كلما، كلمانىڭ كلما زاد، كلما ھەرپ شەرت بولغان بولسا، زاد جاۋابى شەرت، نېمە؟ پېئىل شەرت. بۇ پېئىل شەرتنىڭ جاۋابى تجلت نواح، ئەي تجلت جاۋابى شەرت بولدى. چوقۇم ھەر ۋاقىتتاكى بۇ قۇرئانى كەرىمنىڭ ئايەت ھەققىدە تەدەببۇر قىلىنىش، ئويلىنىش، تەپەككۇر قىلىش ئاشقانسېرى ۋە يېڭى بەھسىل ئىلمىي، يېڭى ھازىرقى ئىلىم، پەن، شۇنداق بىر قۇرئانى كەرىم كائىناتنىڭ سىرلىرى، بۇ كائىناتنىڭكى سۈنەن يوللىرى، مۇشۇنىڭدىن بۇ يېڭى بەھس، ئىلمىي تەھقىقات، قاچانكى بۇ نېمە بولسا، كەشپ ئاشكارا قىلسا، ۋە ئىزھار قىلسا بۇ كائىنات كەررۇسسىنىن، بۇ يىللارنىڭ ئالمىشىشى. بۇ تىرىك كائىنات، كائىناتل ھەي، جانلىق كائىنات بولامدۇ، جانسىز كائىنات بولامدۇ؟ بۇنىڭ ئاجايىپ غارايىپ ئىكەنلىكىنى، بۇ كائىناتنى، بۇ يىللارنىڭكى كەررۇسسىنىن دېگەنچۇ ئالمىشىشى. كېچە بولۇپ، كۈندۈز بولۇپ، ئاي ئۆتۈپ، يىل ئۆتۈپ، يەنە جايغا كېلىپ دېگەندەك. مۇشۇ كەررۇسسىنىن، يەنى كېچە-كۈندۈزنىڭ ئالمىشىشى، مۇشۇ نېمىنى، ئاجايىپ نېمىنى، كائىناتل ھەي، جانلىق كائىنات ۋە جانسىز كائىناتلارنىڭ ئاجايىپ غارايىپ تەرىپىنى ئاچسا، كەشىپ قىلسا، ئاشكارا بولىدۇ-دە، ئۇ قۇرئاننىڭ ئىجازلىرىنىڭ تەرەپلىرىدىن بولغان تەرەپلەر ئاشكارا بولىدۇ. دېمەك، قاچانكى ئىلىم-پەن، ئىلىم شۇ قەدەر يۈكسەلسە، شۇنچىلىك بىر تېخىمۇ كۆتۈرۈلۈپ، شۇنداق تەرەققىيات ئۇچىغا چىققانسېرى قۇرئانى كەرىمنىڭ ئىجازى شۇنچىلىك كۆتۈرۈلىدۇ دەيدۇ. شۇنچىلىك ئاشكارا بولىدۇ. تېخى بىز ھازىر ئانچە-مۇنچە بىر تونۇۋاتقىنىمىز بۇ قۇرئانى كەرىمدىكى ئىجازنىڭكى بىر تامچىلىرى بۇ، مۇنداقچە ئېيتقاندا. ئاشكارا بولىدۇ، قۇرئانى كەرىمنىڭ ئىجازىنىڭ تەرەپلىرى ئاڭغا ئاشكارا بولىدۇ ۋە ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئاللا تائالا تەرىپىدىن ئىكەنلىكىگە ھۆججەت مەيدانغا كەلگەن بولىدۇ ۋە ھۆججەتچۇ تۇغان بولىدۇ دەيدۇ. قاچان دەۋر مۇنداق تەرەققىي قىلىۋېرىپ، ئاشۇ كۈن ئالدى، ئاشۇ، ھەر سائەت، ھەر كۈن، ھەر ئاي، يىل ئالدىغا مېڭىۋەرگەنسېرى قۇرئانى كەرىمنىڭ ھۆججەتلىرى، ئىئجازىي تەرىپى شۇ قەدەر نامايان بولىدۇ دەيدۇ. وهذا ذكر بعض ما وصلت إليه العقول من نواحي الإعجاز. ۋە بۇ تىلغا ئالدى ئەقىل ئېنىڭغا يەتكەن نەرسىنىڭ بەزىسىنى. ئىئجاز تەرەپلىرىدىن، ئىئجازىي تەرەپلەردىن ئەقىل ئېنىڭغا يەتكەن نەرسىنىڭ، وهذا ذكر، عذرا، وهذا ذكر بعض ما وصلت إليه العقول من نواحي الإعجاز. ئىئجازىي تەرەپتىن ئەقىل ئېنىڭغا ئۇلاشقان نەرسىنىڭ بەزىسىنىڭ زىكرى تېخى بۇ. بىز بىلگەن نەرسە بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىئجازىنىڭ ھېلى دېگەندەك بىر تامچىسىنى بىلگەنلىك، بىر دېڭىزدىن بىر تامچىنى بىلگەندەك بىلگەنلىك بۇ. ئۇنىڭ تەرەپلىرى ئەمدى، ۋاللاھۇ ئەلەم، بۇ پەقەت ئىنسانلارنىڭ ئىلمىي سەۋىيەسىگە، ئىلمىي ساپاسىغا، مۇشۇنىڭغا قاراشلىق، مۇشۇ كۆتۈرۈلگەنسېرى، چۈنكى بۇ ئەقىلگە بولغان خىتاب بولغاندىكىن، مەنىۋى، ئەقلىي بىر كىتاب بولغاندىكىن، بۇ ئەقلىي بىر مۆجىزە بولغاندىكىن. باشقا مۇسا، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، ئۇلارنىڭكى دەۋرىدىكى ئىئجازلار ھېسسىيتى. ئۇ يەردىكى ئۇ ھېسسىي، ئۇ مەھسۇساتلار تۈگەش بىلەن تۈگىگەنتى ئۇلارنىڭكى نېمىسى، ئىئجازى. مۇسا ئەلەيھىسسالامنىڭ ھاسىسى، ئۇنىڭدىن باشقا ئىسا ئەلەيھىسسالامنىڭ، مەسىلەن، ئۇنىڭ، ئۇ زاتنىڭكى، ئۇ پەيغەمبەرنىڭكى نېمىسى قىلغان ئىئجازى ھۆججەتلىرى، ئۇ ھەممىسى مەھسۇستى. ئۇنىڭ تۈگەش بىلەن ئۇلارنىڭكى دەۋرى تۈگەيتتى. بۇ ئەقىلگە خىتاب ئەمەس، بەلكىم ھېسقا ئىدى. مانىڭچۇ ئەقىلغا. بۇ ئىنسان ئەقىل، ماداملا ئەقىل بىلەنلا ياشىغان بولسا، ئەقىل تەپەككۇرى بارغانسېرى ئېشىپ، كۆتۈرۈلگەنسېرى ئىئجاز شۇ قەدەر ئاشىدۇ. قۇرئانى كەرىمنىڭ ئىئجازى شۇنچىلىك شۇنىڭدىكى نامايان بولىدۇ. بۇ بولسا ئاشۇ ئىنسانلارنىڭ ئەقلى ئىدراكى، پەم پاراسىتى يەتكۈزۈپ قويغان، كۆرسىتىپ قويغان نەرسىنىڭ ئاران بىر بەزىسىنىڭ زىكرى بۇ. بىر تامچىسى بۇ دەيدۇ. أولها اتساق عباراته ومعانيه وأحكامه ونظرياته. ئەم بۇ نېمە؟ ئىئجاز تەرەپلىرىدىن بولغان، قۇرئانى كەرىمنىڭ ئىئجازلىرىنىڭ تەرەپلىرىدىن بولغان بىر تەرەپ. أولها، ئاشۇ ئىئجازنىڭ تەرەپلىرىدىن بولغان ئەۋۋەلقى تەرەپ قايسى دېسە، ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئىبارەتلىرىنىڭچۇ تەرتىپلىك بولۇشى. اتساق عباراته، ئىبارىتىنىڭ ناھايىتى تەرتىپلىك بولۇشى. مەنىلىرىنىڭ ھەم تەرتىپلىك بولۇشى. ئۇنىڭ ھۆكۈملىرىنىڭ، ئۇ قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان نەزەرىيەلەرنىڭكى نۇرغۇن تەرتىپلىك بولۇشى. تكون القرآن من 6000 آية. يەنى 6236 ئايەتتىن تەركىب تاپىدۇ قۇرئانى كەرىم. بىزچە بىر گەپ بار، 6666 ئايەتكەن قۇرئانى كەرىم دەپ، ئانداق ئەمەس. 6236 ئايەت. تكون القرآن من 6000 آية. قۇرئانى كەرىم مۇشۇ نەچچە مىڭ ئايەتلەردىن بىرىككەن. وعبر عما قصد إلى التعبير عنه بعبارات متنوعة وأساليب شتى وطرق موضوعات متعددة اعتقادية وخلقية وتشريعية، وقرر نظريات كثيرة كونية واجتماعية ووجدانية، ولا تجد في عباراته اختلافا بين بعضها وبعض. فليس أسلوب هذه الآية بليغا وأسلوب الأخرى غير بليغ، وليس هذا اللفظ فصيحا وذاك اللفظ غير فصيح. ولا تجد عبارة أرقى مستوى في بلاغتها من عبارة، بل كل عبارة مطابقة لمقتضى الحال الذي وردت من أجله، وكل لفظ في موضعه الذي ينبغي أن يكون فيه. قۇرئانى كەرىم، دېمەك، 6236 ئايەتتىن مۇشۇنىڭ بىرىكتى. ۋە قۇرئانى كەرىمچۇ ئىپادىلىدى، وعبر، ئىپادىلىدى، تەبىر قىل، ئىپادىلىدى. عما قصد إلى التعبير عنه. ئېنىڭدىن ئىپادىلەشنى مەقسەت قىلغان نەرسىدىنچۇ ھەر خىل ئىبارىلەر بىلەن ئىپادىلىدى. بۇنى ھەقىقىي ئىبارە بىلەن، بۇنى مەجاز بىلەن، بۇنى كىنايە يولى بىلەن، بۇنى ئىستىئارە يولى بىلەن، بۇنى تەشبىھ يولى بىلەن دېگەندەك، مەسىلەن، ھەر خىل ئىبارىلەر بىلەن ئىپادىلىدى. ۋە ھەر خىل ئۇسلۇبتا، ئىنشائىي بولامدۇ، خەبەرىي بولامدۇ، دېگەندەك باشقا. ۋە ئوخشاشمىغان مەۋزۇلار بىلەن ئىپادىلىدى. ھەممىسى بعبارات متنوعة ئەتپى. ئوخشاشمىغان مەۋزۇلار بىلەن. بىر نەچچە خىل ئوخشاشمىغان مەۋزۇلار بىلەن ئىپادىلىدى. ئېتىقادىي جەھەتتىن بولسۇن، ئەخلاقىي جەھەتتىن بولسۇن، قانۇنىي جەھەتتىن بولسۇن. ۋە بېكىتتى بۇ قۇرئانى كەرىم كۆپ نەزەرىيە بۇنى ھەم تەقرىر قىلدى، بېكىتتى. مەيلى بۇ كائىناتقا ئالاقىدار بولسۇن، ئىجتىمائىي ھاياتقا بولسۇن، مەيلى بۇ ۋىجدانىي، ئەخلاقىي تەرەپتىكى مۇنداق بىر ئەھۋاللار بولسۇن، بۇ كۆپ نەزەرىيەنى ھەم ئورۇنلاشتۇردى، بېكىتتى. قۇرئانى كەرىمنىڭ ئىبارىتىدىچۇ، بەزىسى بىلەن بەزىسى ئارىسىدا ھېچبىر ئوخشاشماسلىقنى تاپالمايسەن. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. مانا، ئىۋاج دېگەن كاج، لەۋز مەناغا ۋاپا قىلمايدىغان ياكى مەنا لەۋزگە ۋاپا قىلمايدىغان دەرىجە ئەمەس. ياكى بۇ لەۋزى ئۇ بىلەن ئۈسۈپ قالىدىغان، بۇ ئۇ بىلەن ئۈسۈپ قالىدىغان ئەمەس. الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. ئىۋاج دېگەن كاج، بىر-بىرسىگە مۇنداق بىر يەرگە كەلمەيدىغان مۇنداق ئەمەس. بۇنىڭ دېمەك، قۇرئانى كەرىمنىڭ ئىبارىتىچۇ، بەزىسى بىلەن بەزىسى ئارا بىر ئوخشاشماسلىقنى دەم تاپالمايسەن. بۇ ئايەتنىڭ ئۇسلۇبى پەۋقۇلئاددە بالاغەتلىك بولۇپ، يەنە بىر ئايەتنىڭ ئۇسلۇبى غەيرىي بەلىغ بولۇپ قالغان مۇنداق ئەمەس. ھەممىسى بالاغەتتە، پاساھەتتە ئەڭ ھەددۇل ئىئجاز، ئىئجازنىڭ ئەڭ ئۇچىغا يەتكەن. قۇرئانى كەرىم ھەممىسى شۇنداق پەسىھ ھەم بەلىغ، ھەممىسى ھەددۇل ئىئجاز، ئىنسانلارنىڭ تەبىراتىنىڭ ئۈستىدە. مىڭ ئىنسانلار ھەرقانچە تىرىشسىمۇ بۇ دەرىجىگە يېتەلمەيدۇ. دېمەك، بۇ ئايەتنىڭ ئۇسلۇبى بەلىغ بولۇپ، يەنە بىرسىنىڭ ئۇسلۇبى غەيرىي بەلىغ بولۇپ قالغان مۇنداق ئىش يوق. بۇ لەۋز پەسىھ بولۇپ، ئا لەۋز غەيرىي پەسىھ بولۇپ قالغان مۇنداق ئىش يوق. بۇنى ھەم تاپالمايسەن. تاپالمايسەن بىر لەۋزىنى سەۋىيە جەھەتتە ئۈستۈنراق، بالاغەت جەھەتتىچۇ سەۋىيە جەھەتتە ئۈستۈن بولۇپ، يەنە بىرسىدىن. بۇنداق تاپالمايسەن. ھەممىسى دېمەك بالاغەت جەھەتتىمۇ ھەممىسى يۇقىرى سەۋىيەلىك، ئىنسانلارنىڭكىچۇ، بۇ مۇستەۋاسىنىڭ ئەڭ يۇقىرى ئۈستىدە بۇلار. بەلكىم ئىبارەتلەرنىڭ ھەممىسى ئۇ ئىبارەت ئېنىڭ جەھىتىدىن كەلگەن، ئاي ھال ئېنىڭ جەھىتىدىن، ئاي ئىبارەت كەلگەن ھالنىڭ تەلىپىگە ماس. ئىبارەت ھەممىسىچۇ ئۇيغۇن، مۇقتەزايى ھالغا ئۇيغۇن. ھەرگىز دەيدىغان گەپ، بۇ يەردە دېيىلغان گەپنىڭ ئۆزى يەنە بىر يەردە دېيىلىپ قېلىپ، ياكى بىر يەردە ھازىر دېمەكچى بولغان گەپ يەنە بىر دېيىلىپ، يەنە بىر ۋاقىت دېيىلىپ قالغان بۇنداق ئەمەس. ھەر زاماندا ۋە ھەر زېمىندا ئاشۇ ئۆزىنىڭ ئورنىنى تېپىپ تۇرۇپ، مۇنداق نازىل بولغان، مۇنداق ئىپادىلەنگەن. قۇرئانى كەرىمنىڭ ئىبارىتى ھالنىڭ تەلىپىگە ئۇيغۇن. ئانداق بىر ھالكى كەلگەنتى، ئاي ئىبارەت ئاشۇ ھالنىڭ جەھىتىدىن كەلگەن. دېمەك، ھالنىڭ تەلىپىگە ئۇيغۇن. ۋە ھەر قانداق بىر لەۋز، قۇرئانى كەرىمنىڭ لەۋزىچۇ، وكل لفظ في موضعه الذي ينبغي أن يكون فيه. قۇرئانى كەرىمنىڭ لەۋزى، ئاي ئۆزى بولۇشقا تېگىشلىك، بولۇشقا لايىق بولغان ئورۇننىڭ نەق ئۆزىدە. ھەر قانداق لەۋز، ئۇ قۇرئانى كەرىمنىڭكى، ھەر قانداق لەۋز ئۆز ئورنىدا. كى لايىق بولغاي، لايىق بولۇش شۇنىڭكى بولغاي، ئاش لەۋز، ئاش ئورنىدا. دېمەك، ھەر لەۋز ئۆزىنىڭ ئورنىنى تاپقان. ئاشۇنىڭ بولۇش لايىق بولغان ئورنىدا. ھەر قانداق قۇرئانى كەرىمنىڭ ھەممە لەۋزى. كما لا تجد معنى في معانيه يعارض معنى، أو حكما يناقض حكما، أو مبدأ يهدم مبدأ، أو غرضا لا يتفق وآخر. فكما أنه لا اختلاف بين عباراته وألفاظه، لا اختلاف بين معانيه وأحكامه، ولا بين مبادئه ونظرياته، ولو كان صادرا من عند غير الله أفرادا أو جماعات، ما سلم من اختلاف بعض عباراته وبعض، أو اختلاف بعض معانيه وبعض، لأن العقل الإنساني مهما نضج وكمل لا يمكنه أن يكون 6000 آية في 23 سنة لا تختلف آية منها عن أخرى في مستوى بلاغتها، ولا تعارض آية منها آية أخرى فيما اشتملت عليه. وإلى هذا الوجه من وجوه الإعجاز أرشد الله سبحانه وتعالى بقوله في سورة النساء: أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. صدق الله العظيم. قانداق تاپالمايسەن بىر مەنانى، ئۇ قۇرئانى كەرىمنىڭ مەنالىرىدىن بولغان بىر مەنانىكى يەنە بىر مەنىغا سوقۇشۇپ قالىدىغان، ئۈسۈشۈپ قالىدىغان، زىتمۇ زىت كېلىپ قالغان مانداق مەنانى تاپالمايسەن. ياكى تاپالمايسەن بىر ھۆكۈمنىكى، بۇزۇۋاتىدۇ ھۆكۈم، يەنە بىر ھۆكۈمنى. مۇنداق زىت كېلىپ قاپ قالىدىغان، زىتمۇ زىت كېلىپ قالغان مۇنداق ھۆكۈم تاپالمايسەن. يا بىر پىرىنسىپنى تاپالمايسەن، بۇزۇۋاتىدۇ پىرىنسىپ، يەنە بىر پىرىنسىپ بۇزۇۋاتقان مۇنداق ئىش يوق. ياكى بىر غەرەزنىڭكى ئۇيغۇن كەلمەيدۇ غەرەز، ۋە ئاخىر، ۋاۋ مەئىيە مەنىدە. يەنى مە ئاخىر دېمەكچى-دە. استوى الماء والخشبة دېگەندە ۋاۋ، ۋاۋ مەئىيەتى نەھۋىدە ئوقۇغانتۇق ئەنە. ياكى بىر غەرەزگە ئۇيغۇن كەلمەيدىغان مۇنداق بىر مەنانى تاپالمايسەنكى، ئۇ غەرەز يەنە بىر غەرەزدىنچۇ ئۇيغۇن كەلمەيدىغان مۇنداق بىر غەرەزدىن تاپالمايسەن. قانداقكى چوقۇم قۇرئانى كەرىمنىڭ ئىبارەت ۋە ئەلپازلىرى ئارىسىدا ئىختىلاپات بولمىغانغا ئوخشاش، ئۇ قۇرئانى كەرىمنىڭچۇ مەنا ئەھكاملىرى ئارىسىدا ھەم ئىختىلاپات يوق. ئۇنىڭ پىرىنسىپ نەزەرىياتلىرى ئارىسىدا ھەم ئىختىلاپات يوق. ئەگەر بىر شۇنداق بولسا، ئەگەر لەۋ، مانا، لەۋ، ھېلىقى نېمە، بولمىغاننى، ئەگەر بولسا دېگەندە پەرەز قىلىش ئۈچۈن كېلىدىغان لەۋ. ولو كان صادرا، ئەگەر بولغان بولسا قۇرئانى كەرىم ئاللاھنىڭ غەيرى تەرىپىدىن سادىر بولۇپ، باشقا دىن دۈشمەنلىرىنىڭ ئويدۇرغاندەك، چۈشەنگىنىدەك، ئىپتىرا قىلغىنىغا ئوخشاش، قۇرئانى كەرىم ئاللاھنىڭ غەيرى تەرىپىدىن كەلگەن بولسا، سادىر بولغان بولسا، بۇ مەيلى بۇ غەيرى بىر قانچە شەخس بولسۇن، يا بىر قانچە بىر جامائەت بولغان بولسۇن، پۈتۈن نۇرغۇن ئىنسانلار بۇ يەرگە كېلىپ دېسۇن، يا بىر نەچچە ھەيئەت، بىر نەچچە ئىنسانلار بۇ يەرگە كېلىپ دېسۇن، ئاللاھنىڭ غەيرىدىنلا سادىر بولغان بولسا، پەرزەن بۇ قۇرئانى كەرىم، ئەلبەتتە ئۇنىڭ ئىبارىتىنىڭ بەزىسى بەزىسىگە بولغان ئىختىلاپاتتىن سالامەت قالمىغان بولاتتى. بۇنىڭ سالامەت قالغانلىقىنىڭ ئۆزى، ئىبارىتىنىڭ بەزىسىنىڭ بەزىسى ئەمەس، ئومۇمىي جەھەتتە ھېچقانداق ئىختىلاپاتنىڭ بولمىغانلىقى، سالامەت قالغانلىقى، بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئاللاھ تائالا تەرىپىدىن چۈشكەنلىكى، ئاللاھ تائالا تەرىپىدىن سادىر بولغانلىقىنىڭ دەلىلى دەيدۇ. ياكى ئۇ قۇرئانى كەرىمنىڭ مەنىلىرىنىڭ بەزىسى بەزىسى بىلەن بولغان ئىختىلاپاتتىن سالامەت قالمىغان بولاتتى. ئەگەر ئاللاھنىڭ غەيرىدىن سادىر بولغان بولسا. چۈنكى ئىنساننىڭ ئەقلى ھەرقانچە پىشىپ يېتىلىپ بىر كامالەتكە يەتسۇن، بىر يەرگە، بىر مۇكەممەل بىر پەللىگە يېتىپ كەتسۇن، بۇ 23 يىل جەريانىدىچۇ بىر ئايەت يەنە بىر ئايەتتىن ئۇنىڭ بالاغەت، پاساھەت جەھەتتە، ئۇنىڭكى بۇنىڭ سەۋىيەسىدە، بۇ بىر-بىرسىگە ئايەت يەنە بىر ئايەتكە ئوخشاشمايدىغان دەرىجىدە، مۇختەلىپ قارىمۇ-قارشى چىقىپ قالمايدىغان دەرىجىدە، بۇنىڭغا ئوخشاش بىر قىسقىغىنە 23 يىللىق ھاياتنىڭ ئۆزىچۇ بۇ 6236 ئايەتلەرنى، نەچچە مىڭ ئايەتلەرنىڭ ئۆزىنى، ئىنسانلارنىڭ ئەقلى بۇنى قۇراشتۇرۇپ چىقىش مۇمكىن ئەمەس دەيدۇ. ھەرقانچە زادى ئىلىم، ئىنسانلارنىڭ قابىلىيىتى، تەپەككۇر قۇۋۋىتى، ئىلمى ئىقتىدارى ھەرقانچە پىشىپ يېتىپ، بىر يەرگە يېتىپ كەتسىمۇ مۇمكىن ئەمەس ئىنسانلارنىڭ. ۋە يوق، ۋە نېمە قىلمايدىغان، ئۇ قۇرئانى كەرىمدىن بولغان بىر ئايەت، يەنە بىر ئايەتكىچۇ ئۆزىنىڭ بالاغەت سەۋىيەسى مۇختەلىپ بولۇپ قالمايدىغان ۋە تاقىشىپ قالمايدىغان بۇ نېمىدىنچۇ، مۇشۇ ئايەتتىن بولغان بىر ئايەت يەنە بىر ئايەتقا، ئۇ ئايەت ئۆز ئىچىگە، ئۆز قوينىغا ئالغان مەزمۇن، ئۇقۇم، مۇئەييەن بىر ئەھكامنىڭ ئۆزىدە، ئۆز قوينىغا ئالغان مۇشتەمىل بولغان نەرسىنىڭ ئۆزىچۇ بىر ئايەت يەنە بىر ئايەتكىچۇ زىت كېلىپ قالمايدىغان مۇنداق بىر ئەھۋال بۇچۇ، مۇمكىن ئەمەس بۇ ئىنسانلاردىن سادىر بولۇش دەيدۇ. ھەرقانچە ئەقلى پىشىپ يېتىپ، يۇقىرى سەۋىيەگە يېتىپ كەتسىمۇ، مانداق ئايەتلەرنى قۇرۇپ چىقىش، قۇراشتۇرۇش مۇمكىن ئەمەس دەيدۇ. بۇ ئىجازنىڭ ۋەجىلىرىدىن بولغان مۇشۇ ۋەجىگە قۇرئانى كەرىم ئىشارەت قىلىپ ئۆتتى. ئۆزىنىڭكى، ئاللا تائالانىڭكى، تۆۋەنكى نىسا سۈرىسىدىكى بۇ ئايەتلەر بىلەن. قۇرئانى كەرىمنى ئۇلار ئويلاپ باقمامدۇ ئۇلار؟ ئەگەر ئاللانىڭ غەيرىدىن باشقا، باشقىلارنىڭكى بۇ دىنغا ئەكسىچىل مەيداندا تۇرىدىغان، دۈمبىسىنى قىلىدىغان دىن دۈشمەنلىرىنىڭ قارىشىدەك، ئەگەر قۇرئانى كەرىم ئاللانىڭ غەيرىدىن بولغان باشقا بىر كۈچ تەرەپتىن ئويدۇرۇلغان، كەلگەن، سادىر بولغان بولسا، بۇنىڭدا نۇرغۇن ئىختىلاپاتلارنى تاپىپ قالغان بولاتتى. ئەلھەمدۇلىللاھكى، ھېچقانداق ئىختىلاپ يوق. ئىختىلاپاتنىڭ ئۆزىنىڭ بولمىغانلىقى قۇرئانى كەرىمنىڭكى ئاللا تائالا تەرەپتىن سادىر بولغانلىقى، مۇنەززەل ئىكەنلىكى ۋە باشقا ئەپراد ۋە جامائەت تەرىپىدىن ئەمەس ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭغا ئىرشاد قىلدى دەيدۇ، بۇنىڭ باشلىدى. خوش، وما يوجد من اختلاف في الأسلوب بين بعض الآيات وبعض، أو اختلاف أسلوب الآيات في مستوى البلاغة، فليس منشأه اختلاف أسلوب الآيات في مستوى البلاغة، وإنما منشأه اختلاف موضوع الآيات، فإذا كان الموضوع تقنينا وتبيينا لعدة المطلقة أو نصيب الوارث من الإرث أو مصرف الصدقات أو غيرها من الأحكام، فهذا لا مجال فيه للأسلوب الخطابي المؤثر، والذي يطابقه هو الألفاظ الدقيقة المحدودة. وإذا كان الموضوع تسفيها لعبادة الأوثان أو بيانا لفيضان الطوفان أو استدلالا على قدرة الله أو تذكيرا بنعمه على عباده أو تخويفا بشدائد اليوم الآخر، فهذه فيها مجال للأسلوب الخطابي المؤثر المحرك للوجدان. فاستعمال الألفاظ المحدودة حيث يقتضي المقام الأسلوب الخطابي ليس من البلاغة، لأن البلاغة هي مطابقة الكلام لمقتضى الحال، ولكل مقام مقال. خوش، ئەمدى ئۇسلۇبىي جەھەتتە بەزى بىر ئىختىلاپلار بارغۇ دەيدۇ. ئايەتلەر، بىر ئايەت، بەزى ئايەتلەرنىڭ بەزىسى بىلەن بەزىسى ئارىسىدا ئۇسلۇبىي جەھەتتىكى ئىختىلاپلاردىن ئىبارەت مەۋجۇت بولغان نەرسە. ياكى بىر ئايەتنىڭ ئۇسلۇبىنىڭكى مۇختەلىپ بولۇشى بالاغىي سەۋىيەدىكى ئايەتنىڭ ئۇسلۇبىدىكى ئىختىلاپاتتىن ئىبارەت. بۇ تېپىلغان نەرسە، بۇنىڭ كېلىپ چىقىپ پەيدا بولۇشى ئايەتنىڭكى مۇنداق ئۇسلۇبىي جەھەتتىكى مۇختەلىپ بولغانلىقى ئەمەس. ئايەتنىڭ ئۇسلۇبى جەھەتتىكى ئىختىلاپ، ئۇنىڭ مەنشەيى، بۇ ئىختىلاپاتنىڭ كېلىپ چىقىش مەنبەسى ئايەتنىڭ ئۇسلۇبى مۇختەلىپ بولۇپ قالغانلىقى ئەمەس، بىر بالاغەت جەھەتتە، بالاغەت سەۋىيەدە. ئۇنىڭ بالاغىي جەھەتتە ھەممىسى بەلىغ زادى قۇرئانى كەرىمنىڭكى. ئۇنىڭدىكى ئىختىلاپ ھەرگىز ئايەتنىڭچۇ بالاغەت سەۋىيەسىدىكى بولغان ئايەتنىڭ ئۇسلۇبى مۇختەلىپ بولۇپ قېلىپ، بۇ خىل ئىختىلاپ پەيدا بولۇپ قالغانلىق ئەمەس. ئۇ خىل ئىختىلاپلارنىڭ پەيدا بولۇشى چوقۇم ئايەتنىڭ مەۋزۇيىدىكى ئىختىلاپ. مەۋزۇ قاراش كېرەك. قاچانكى مەۋزۇ، فإذا كان الموضوع تقنينا. تەقنىن، بىر قاۋائىد تەشرىئىيە دېمەكچىدە بۇ. مەسىلەن، ئالاقەتىل ئىجتىمائىيەگە ئالاقىسى بولغان، ئىجتىمائىي ھاياتقا ئالاقىسى بولغان بىر قانۇن، تەشرىئ، قانۇن، قانۇن چىقىرىش، مەسىلەن. مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان بىر مەسىلە. ئەگەر مەۋزۇ تەقنىن بولۇپكەن، بىر جەمئىيەتنىڭكى، بىر مىللەتنىڭ ھالىغا قاراپ بىر قانۇن، بىر يەرلىك قانۇن تۈزۈش، مۇنىڭغا ئالاقىدار بولسا، ۋە تەبيىنەن، ۋە ئاشكارا قىلىش بولغان بولسا، تالاق قىلىنغان ئاياللارنىڭ ئىددىتىنى بايان قىلىش ئىكەن. ياكى مىراسخورنىڭ، مىراستىن، مىراس ھەققىدىكى نېمە بولغان بولۇپ، مەۋزۇ، مىراس مەۋزۇسى بولغان بولۇپ، مىراستىن بىر مىراسخورنىڭ نەسىبىنى بايان قىلىشكەن مەۋزۇ ئاۋۇكەن. ياكى سەدىقىنىڭكى مەسرەپلىرىنى، إنما الصدقات للفقراء دېگەندەك سەككىز مەسرەپ بار، ئەنە. بۇ سەدىقىلەرنىڭكى بېرىدىغان ئورۇنلىرىنى بايان قىلىشكەن مەۋزۇ. يا ئۇنىڭدىن باشقا ھۆكۈملەردىن ئىبارەت. بۇنىڭدا بۇ خىل مەۋزۇ يوق مەجال بۇ مەۋزۇ ئۈچۈنچۇ، بۇ خاتىۋا ئاخۇنۇمنىڭكى تەسىر كۆرسىتىدىغان شۇنداق سۆزمەن، باشقىلارنى يىغلىتىۋاتالايدىغان، تەسىر كۆرسىتىدىغان بۇ خەتتابىنىڭكىچۇ ئۇسلۇبى ئۈچۈن ھېچقانداق بۇ مەجال يوق. بۇ ھەرقانچە زادى ئۇ سەكرەپ، مىراپسىز كۆكلەپ ئۇ بۇ قىلسىمۇ، بۇنىڭ گېپى ئاي مۇئەييەن، ئاي تەقنىن، ئاي تەبيىننىڭ ئۆزىدىن چەتنەپ كېتەلمەيدۇ. نەدە تالاقنىڭ، تالاق قىلىنغانلار ئىددەت تۇتۇلغان، تالاق قىلىنغان ئاياللارنىڭ ئىددىتىنى بەكىتىپ بېرىشتە. ھەرگىز ئۇ سۆزمەن كەتسۇن، ھەرقانچە ناتىق ئۇ كەتسۇن، ئۇ مۇتەللەقانىڭ ئىددىتىنى يا ئۇزارتىپ، يا پەس مۇنداق تۆۋەن قىلىپ بېرەلمەيدۇ، ئاز قىلىپ بېرەلمەيدۇ. ۋارىسنىڭ مىراسى بولغان نەسىبىنى ھەم شۇنداق. ئۇنىڭكى مىراسخورلارنىڭكى مۇۋەررىستىن بولغان نەسىبى قۇرئانى كەرىمدە بەلگىلەنگەن شۇ بويىچە. شۇنىڭدىن بىر ھەرگىز ساناق ئاينىغا يا ماينىغا كەم ئەمەس. ئۇنىڭ باشقا نۇرغۇن نېمە بار، مۇھكەم ئايەتلەر بار، ناماز، روزا، رامزان، ئۇ بۇ دېگەندەك. مەسىلەن، ئاشۇ طلوع الفجردىن كۈن ئولتۇرغۇچە ئوشۇ تۇتىسىز دەپ. أتموا الصيام إلى الليل دېگەندەك. كۈن ئولتۇرغۇچە دېدى، ھەرگىز كۈن ئولتۇرۇشتىن 1 مىنۇت يا بۇرۇن يا كۈن ئولتۇرۇشتىن كېيىن ئەمەس. ئۇنى ھېچكىمنىڭ ھەرقانچە مۇئەسسىر بولغان خەتىبنىڭمۇ ئۇنىڭغا دەخلى-داتىسى يوق، ئۇنىڭ ئۈچۈن ھېچقانداق ئالاقىسى يوق. مەجال ئۇنىڭدا ھېچقانداق بۇ خەتتابىل مۇئەسسىر تەسىر كۆرسەتكۈچى باشقىلارنى يىغلىتىۋاتقان بولسىمۇ، شۇنداق يىغلىتالايدىغان، تەسىرلەندۈرەلەيدىغان، تەسىر قىلغۇچى خاتىۋا خانىملارنىڭكى خەتىبنىڭ ئۇسلۇبى ئۈچۈنچۇ بۇ ھەقتە مەجال يوق. ئاللانىڭ دېگىنى دېگەن، مەۋزۇ قاچان تەقنىن، تەبيىن بولسا. ياكى ئۇنىڭدىن باشقا، والذي يطابقه هو الألفاظ الدقيقة المحدودة. ئانداق بىر نەرسە ئۇنىڭغىچۇ ناھايىتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن مەھدۇد، چەك قويۇلغان، بېكىتىلگەن، مۇھكەم بولغان. مەسىلەن، السارق والسارقة فاقطعوا أيديهما، ئەر ۋە ئايال ئوغرى، ئەگەر ئوغرىلىق قىلمىسا، قولىنى كېسىڭلار دېدى. ھەرگىز ئۇنىڭغا قازى ئاخۇننىڭ، ئالىم ئاخۇننىڭ، ھاجىكامنىڭ، خوجاكامنىڭ ئارىلىشىش ھەققى بولمايدۇ. ئاللا تائالا تەرىپىدىن بېكىتىلگەن، قولىنى كېسىڭلار دەپ. الزانية والزاني فاجلدوا كل واحد منهما مائة جلدة. ئەر، ئايال زىناخور ۋە ئەر زىناخور. ئاياللارنى ئالدىغا كەلتۈرۈشتە، ئەمما ئۆزىدە زىنانىڭ سەۋەبلىرى ئاياللار سەل كۆپ بولدى دېمەكچى. ئوغرىلىقتىچۇ، السارق والسارقة. بۇنىڭدا، چۈنكى ئوغرىلاش ئۈچۈن بىراز كۈچ تەلەپ قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەرلەر سەل كۆپرەك ئۇنىڭغا جۈرئەت قىلالايدۇ. شۇڭا والسارق والسارقة، ئايال، ئەر ئوغرىنى ئانىڭ كەينىدىن بۇرۇن كەلتۈرۈشى. مۇشۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، مۇشۇ بېكىتىلگەن، ھەد قىلىپ بېكىتىلگەن نازۇك لەپزلەرنىڭ ئۆزى ئۇيغۇن كېلىدىغان مەسىلە. مەسىلەن، بۇ زىنا مەسىلىسىدىمۇ 100 قامچا ئۇرۇڭلار دېگەن بولسا، ھەرگىز ھېچكىمنىڭ شاپائەت قىلىش ھوقۇقى يوق. ئۇ ئاللاھنىڭ ھەققى، بىرنى يا ئارتۇق يا بىرنى كەم قىلىپ قويالمايدۇ. ئۇ دېمەك، ئۇ مۇئەييەن، ئۇ مەۋزۇ تەقنىن ۋە تەبيىن بۇ. بۇنىڭ ھېچقانداق بىر ئادەمنىڭ تەسىر كۆرسەتكۈچى خاتىۋا خانىمنىڭ گېپىنىڭمۇ تەسىرى بولمايدۇ. بۇنىڭغا بېكىتىلگەن، مەھدۇد قىلىنغان، بېكىتىلگەن، ھەد قىلىپ چېگرا پاسىل قىلىنغان نازۇك لەپزلەر ئاشۇ نېمىنىچۇ، ئۇ ماجالنىڭ ئۆزىنى ئۇقتۇرىدۇ. قاچانكى مەۋزۇ ئەمدى، مەسىلەن، بۇتپەرەسلەرنىڭ بۇتلىرىنى سۆكۈشكەن، ئۇنى قەتئىي ھېرىگىتىپ، ھېرىگىنلەندۈرۈپ ئىنسانلارنى تەسبىھ. بۇ بۇتپەرەسلەرگە بۇتقا چوقۇنۇشنىڭكى نەقەدەر ئەقىلسىزلىكلىكىنى بىر پاش قىلىشكەن ئىنسانلارغا. مەۋزۇ ماۋۇكەن. ياكى أو بيانا لفيضان الطوفان، ياكى توپان بالاسىنىڭكى كەلكۈنلەر ئۈچۈن بولغان بايانى، ئانداق بولغان، مۇنداق بولغان، ئۇنىڭغا شۇ كەنئانمۇ ھەتتا قۇتۇلدۇرالمىغان، نۇھ ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئوغلى، ئايالدىن تارتىپ دېگەنگە ئوخشاش ۋە ئۇنىڭدىن باشقا ئوخشاش. مۇشۇنىڭغا ئوخشاش مەۋزۇ تەسبىھ بوپتۇ ياكى بايان بوپتۇ. توپان بالاسىنىڭ پەيدانى بايان قىلغانغا ئوخشاش ياكى دەلىل تەلەپ قىلىشىپتۇ، ئاللاھنىڭ قۇدرىتىنى ئىستىدلال قىلىشىپتۇ. ئاللاھنىڭ قۇدرىتىنى دەلىل تەلەپ قىلىمەن دەپ، مەسىلەن، ھەر خىل مەۋزۇلاردا، مەۋزۇدا ئاللاھنىڭ قۇدرىتىنى دەلىل تەلەپ قىپتۇ، مەسىلەن. مەسىلەن، قانداق ئوخشاش دېسە، مەن ئەڭ قىسقىسى دەپ ئۆتەيلى. ئىنسانلارنىڭ قاش كىرپىكلىرى. بۇمۇ ئاللا تائالانىڭ بىر كىچىككىنە بىر نەرسە، بۇ قاش كىرپىك دەيلى، كىرپىك. كىچىككىنە بىر نەرسە بۇ. بۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت ئىلاھىي قانداق دەلىل بار دېگەندە، مەسىلەن، مۇشۇ كىرپىكنىڭ ئۆزى شۇ. مانا چاچ شۇنداق ئۆسىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش كىرپىكنىڭ ئۆزىمۇ مۇشۇ ئايدا بىر، ھەپتىدە بىر، 15 كۈندە بىر قىرقىپ تۇرغان، ئۈزۈپ تۇرىدىغان مۇشۇ چېچىمىزغا ئوخشاش بۇ كۆزنىڭ كىرپىكىنىڭ بىر چاچ بولمىسا. ئەمما بۇ كىرپىك، بۇ چاچنى دەپ ئۆسمەيدۇ. بۇ باشتىكى ساقال بۇرۇت، بۇ چاچ نېمە دەپ بۇ ئۆسۈپ كېتىدۇ. ئەگەر بۇ كىرپىكمۇ ئۆسىدىغان ئىش بولسا، ھەپتىدە ئىنسانلارنىڭ كۆزىگە كىرىۋېلىپ، بۇ كىرپىك نەچچە قاتار دوختۇرخانىغا بېرىپ، كىرپىكىمنى قىرقىتىمەن دەيدىغان نۇرغۇن مەشاكىل بولاتتى. بولمىسا ئاش قىلنىڭ ئۆزى شۇ، كۆزنىڭكى كىرپىكى. مۇشۇنىڭغا ئوخشاش مەسىلىلەردە، مەسىلىلەردە ئاللانىڭ قۇدرىتىغا بولغان دەلىل تەلەپ قىلىش جەريانىدا مەۋزۇ ما بولغان بولسا، ياكى ئاللانىڭكى ئۆزىنىڭ بەندىلىرى بولغان نېمەتنى ئەسلىتىش بولغان بولسا مەۋزۇ، ياكى ئاخىرەت كۈنىنىڭ قاتتىق نەقەدەر ئېغىر ئىكەنلىكىدىن قورقۇتۇش بولغان بولسا، بۇنىڭدا بۇ خاتىۋە خانىمغا گېپى ناھايىتى پاساھەتلىك، تىزىلىپ چىقىدىغان، ئىنسانلارنىڭ ۋىجدانىنى ھەرىكەتلەندۈرۈپ قوزغاپ تۇرىدىغان، ئۇلارنى ئۇرغۇتۇپ ئۇيقۇسىدىن ئويغىتىپ تۇرىدىغان بۇ خىتابى مۇئەسسىرنىڭ ئۇسلۇبىغا بۇنىڭ مەجالى بولىدۇ، بۇنىڭ تەسىرى بار. ئەمدى بۇ مەھدۇد بولغان لەپزلەرنى ئىشلىتىش، فاستعمال الألفاظ المحدود حيث يقتضي المقام الأسلوب الخطابي ليس من البلاغة. بۇ مەھدۇد بولغان لەپزلەرنىڭ ئۆزىنى ئىشلىتىش، بىر جايدىكى تەلەپ قىلىدۇ ماقام، خىتابىي بولغان ئۇسلۇبتا، مەسىلەن، ئەلپاز مەھدۇدنىڭ ئۆزىنى ئىشلىتىش بىر جايدىكى تەلەپ قىلىدۇ ئورۇن، ئەلپاز خىتابىينى تەلەپ قىلىدىكەن. ئەلپاز خىتابىينى تەلەپ قىلغان ئورۇننىڭ ئۆزىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەت كەرىمدە ماندا ماندا دېگەن دەپتۇ. بەس، يا ئەقىمۇس سالا ۋە ئاتۇز زاكا دېگەن دەپتۇ. يا لا ۋە لا تەقرەبۇ زىنا دەپتۇ. دېگەنگە ئوخشاش. ياكى ئىننەمەل خەمرۇ مەيسىر دەپتۇ. دېگەن ئوخشاش ئەلپاز مەھدۇدنىڭ ئۆزىنى ئىشلىتىش بىر جايدىكى تەلەپ قىلاتتى. ماقام بۇ خىتابىي گەپنى بىراز يېيىپ، ئىنسانلارنىڭ سەۋىيەسىگە لايىق چۈشەندۈرۈشنى تەقەززا قىلغان يەرنىڭ ئۆزىدە ئۇ ئەلپاز مەھدۇدنىچۇ، خىتابىي ئۇسلۇبتا ئىشلىتىپ قويۇپتۇ. بۇنىڭ ئۆزى بالاغەتنىڭ قاتارىدا ئەمەس. بۇ يەردە بىراز گەپنى كەڭ كۇشادە، ئىنسانلارنىڭ تۇيغۇ ئېھتىياجى، مائارىپ، ئاڭ سەۋىيەسىگە لايىق بايان قىلىپ بېرىش، بۇنىڭ ئۆزى بالاغەت تەرىپى. ئەگەر ئۇنداق بولماي، ئەلپاز مەھدۇدنىچۇ، ئۇسلۇبۇل خىتابىنىڭكى ئورنىدا ئىشلىتىپ قويۇش بالاغەتنىڭ قاتارىدا ئەمەس. چۈنكى بالاغەت دېگەن نېمە؟ كالامنىڭكى ھالنىڭ تەلىپىگە يارىشا ماس قەدەمدە كەلتۈرۈش. ھەر قانداق ئورۇن ئۈچۈن شۇ ئورۇندا دېيىلىدىغان، شۇ ئورۇن ئۈچۈن قىلىنىدىغان سۆز بار. ھەر قانداق سۆز نېمىدە، ھەر ماقامدا، دېمەك، ھەر زاماندا ۋە ھەر زېمىندىچۇ شۇنىڭغا ماس دېيىلىدىغان گەپ سۆز بار، دېدى. بۇ يەردە ئىختىلاپ بۇ. بۇ ئۇسلۇبتىكى، ئايەت بىلەن ئايەت ئارىسىدىكى ئۇسلۇبتىكى ئىختىلاپ بۇ. بۇنىڭغا قاراپ، بۇ ھېلىقى ئايەتنىڭكى بالاغىي تەرىپىدىكى ئىختىلاپقا ئوخشايدۇ دەپ قالماڭ، ئىككىسىنى ئارىلاشتۇرۇۋاتماڭ. بۇ مۇشۇ مەۋزۇنىڭكى، تەقنىن ياكى تەبيىن بولۇشى ياكى مەۋزۇنىڭچۇ تەسبىھ، ئىستىدلال ياكى تەخۋىپ، تەزكىر بولۇشى. بۇ ئىككىسىنى ئارىلاشتۇرۇۋاتماڭ. مۇشۇ ئۇسلۇب، بۇ ھەقتىكى ئىختىلاپات، بۇ ھەقتىكى ئىختىلاپات قۇرئانى كەرىمنىڭكى بالاغىي سەۋىيەدىكى ئايەتلەر ئارا ئۇسلۇبىنىڭ ئىختىلاپ بولغانلىقىدىن دېرەك بەرمەيدۇ، دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.